میرے بعد کہیں پڑھݨے؟ میرے کول ایہ 20، 25 منٹ ہن، جئیں پڑھݨے سݙو۔ اللہ۔ اللہ اکبر۔ ٹھیک، ٹھیک۔ درود ایک بار مل کے پڑھتے ہیں۔ سر چوائے ذرا، بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے پروردگار عالم بانیان مجلس کی تمام حاجات پوری فرمائے۔ اس عزت والے دربار سے کوئی خالی دامن نہ جائے۔ امام حسین سرکار عزاداروں کی حفاظت فرمائے۔ عالی مرتبہ جناب زوار محسن عباس صاحب، عقیل عباس صاحب اور وہ سارے احباب ہاشمی صاحبان برادران سمیت جو اس کاروان کا حصہ ہیں، مالک سب کی نوکری قبول فرمائے۔ عالی مرتبہ عزت مآب مرشد دلاور شاہ جی سے لے کے آخری ماتمی تک جتنے اس علاقے کے عزادار ہیں، مالک سب کی یہ مشترکہ نوکری قبول فرمائے۔ ماؤں، بہنوں، بیٹیوں کے پردے سلامت۔ دور دور سے آئے ہوئے عزادار، جناب زوار ساجد صاحب، فخر بھائی، باقی سارے وہ احباب جو بہت دور دور سے تشریف فرما ہیں، مولا نظامت کی نوکری بھی پورے ملک جو مشہور تھی ڳئی ہے، مولا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ کس کس کا میں نام لوں گا؟ میرے اللہ، یہ جو ہاتھ بلند ہیں، سخی حسین کے ہاتھوں کا واسطہ، ان میں سے کوئی خالی واپس نہ جائے۔ میرے مالک کے ذکر کی عزت کا صدقہ، منت ہی نہیں یار، تونسے آلیو، جیڑھے ٻلیندے ہو آمین آکھائے، میرے اللہ عزادار گھروں کی بیٹیوں کے نصیب اچھے۔ عزادار گھروں میں جو ماتمی بے اولاد ہیں، اس لمحے کا صدقہ ان کی جھولیاں آباد۔ میرے اللہ ذکر مظلوم کا صدقہ میرے وطن کی خیر فرما۔ پاک آرمی کو ہر محاذ پہ کامیابی نصیب فرما۔ جس جس مومن کی جو دعا پوری دنیا میں میرے ذمے ہے، مالک سب کی دعائیں قبول فرمائے۔ کائنات کا اللہ اس ذکر کے وسیلے سے ہم گنہگاروں کو آخری بادشاہ کی زیارت نصیب فرمائے۔ حسین ابن علی سے اس قدر وہ پیار کرتا ہے۔ میرا بھائی ہے، امام حسین کا عزادار ہے، میرے علاقے کا ہے، ناظم منبر ہے، اور اگر مانو تونسے والو تو یہ منبر کے غلاف میں ہاتھ ہے، زواری نہ ہوندی۔ شعر پڑھا انہوں نے، اللہ جانے کس کا شعر تھا، جس کا بھی ہے، مولا اسے عزت دے۔ بس ایسے ہی شعر سن کے نا فی البدیہہ مجھ سے شعر ہو گیا۔ میں، حسین دی قسم ہے، ساہ ای نہ اڳلاوے جے منبر تے حسین تے کوڑ مارا۔ شعر مجھ سے ہو گیا ہے، حسین ابن علی سے۔ ٻچڑا اڳے ٻہوں تنگ کیتے پچھلے ذاکر کوں، میرا ٻچڑا۔ ہݨ پاݨی منگاوݨے یا جو کرݨے ہکی واری کرائے، ناراض نہ تھیوائے۔ ذاکر میں صاحب کھڑا پڑھدا ہوندے تو کوئی اڳاں آندا پئے، کوئی وݙا پچھاں ویندا پئے، اے کوئی مزاج تاں نہیں، او غریب محنت کھڑا کریندا ہئی۔ حسین ابن علی سے اس قدر وہ پیار کرتا ہے۔ ڈھڳ لا رہے واں کتاباں دے۔ سی ڈی نہیں پڑھی کݙہیں، کتاب پڑھی ہے۔ جݙاں ٹائم بݨاویں، جیڑھے ویلے حکم کریں، پورا تونسہ جیڑھے ویلے حکم کرے، میں ٹیبل اردو، فارسی، عربی کتاباں نال بھر ݙیواں خادم شاہ، میں ذاکری چھوڑ ݙیواں۔ حسین ابن علی سے، ہاشمی جیوو، حسین ابن علی سے، ہتھ چایا کر، ہتھ چایا کر، صم بکم تھئے ٻیٹھے ہو۔ حسین ابن علی سے اس قدر وہ پیار کرتا ہے، غازی دی قسم ہے، ہی ساج شعر تھئے میرے کولوں۔ حسین ابن علی سے اس قدر وہ پیار کرتا ہے، خدا شبیر کے زوار کا دیدار کرتا ہے۔ شاباش۔ جیوو اشر، جی چیف صاحب، جیوو، جی بابا، جی، جی، شالا اے ہتھ اچے رہون۔ اے معیار ہے میرے شہر دا، ایندا ناں تونسہ ہے بھائی۔ جوان ہتھ چاؤ، حیدری۔ تھکے مکے کیوں ٻیٹھے ہو؟ جیندے اندر علی ہے، ہتھ ݙوہیں اچے، حیدری۔ شاباش، شاباش۔ شالا اے ہتھ اچے رہون۔ سلام ہے چٹیاں داڑھیاں تے ہتھ اچے۔ اڄ میں بھرا بڑے عرصے بعد آیا تے ٹائم کوئنا ہئی، حسین گواہ ہے ٹائم کوئنا ہئی۔ مصروفیت ایں طرح دی ہے۔ رضوان میکوں جیوے، رضوان قیامت میݙے عزیز ہے، پتراں دی ذات ہے۔ ست فون غریب میکوں کیتن کل توں اڄ تئیں۔ میں چکائے نہ، حسین دا واسطے نے، اوکوں میری مصروفیت دا اندازہ ہئی۔ آیا گھݨا، عزیز غلام عباس پڑھدا پیا، مولا اوکوں عزت ݙیوے۔ تے او امام حسین، میں نوکر ہاں تہاݙا، بھرا او میݙے، بھرا او میݙے، میں بھاویں لندن ہی لڳا ونڄاں، بھاویں انڈیا روز کھڑا پڑھاں، میݙے جنازے دے مالک تاں تساں ہو یار، ایویں نہیں؟ ہاں، ایمان نال ݙس، سارا سر جو ہلائی، نکی جئی زبان ہلاویں ہا۔ چلو، میکوں تسلی تھی ونڄے ہا، ویرݨ میݙے نال ٻولیا۔ او پڑھدا پیا ہئی امام حسین دا نانے دی پشت تے سوار تھیوݨا۔ اوں تہاکوں سݨائے، میں تہاکوں ݙکھاواں؟ نہ ݙکھاواں تاں منبر توں لہا ݙیویں۔ جی۔ حیدری۔ اچھا، ناراض نہ تھیوائے، میں پڑھدا کھڑاں روز کراچی۔ ساکوں وݙے وݙے نعریاں دی عادت ہے، تساں ایویں ݙر ݙر کے علی آہدے ہووے، کوئی پرابلم ہے؟ سارے آؤ، بسم اللہ، بسم اللہ۔ جناب عزیز محترم سیدزادہ مرتضیٰ عاشق صاحب، ایک معتبر نام ذکر مظلوم کی دنیا کا، آپ کا پسندیدہ نام۔ بس او میری جان کوں مہربانی کریسو۔ واہ واہ، واہ واہ۔ تہاݙی زندگی ہووے۔ بسم اللہ۔ ٹھیک ہے، اجازت ہے؟ مطمئن ہو؟ میں کہ غلام عباس، تہاکوں سݨائے پشت رسول تے حسین دا چڑھݨا، میں ݙکھیناں۔ میکوں ݙیکھ میرا بچڑا، طبیعت میری خراب نہ کر، میں اپݨے معیار والا بندہ ہاں۔ طبیعت تیری خراب ہووے، تیرا سݨݨ تے موڈ نہ ہووے، you can go from here. ٻاہر تشریف گھن ونڄو، میرے بعد والے بندے کوں سݨ گھنیں۔ میں بڑا مطمئن جیہاں بندہ ہاں، 40 سال میں پڑھی کھڑاں، 66 ملکاں میں پڑھی کھڑاں۔ توں تاں شیعہ ماء دا پتر ہیں، میں ہندوآں تے سکھاں کولوں داد گھدی ہے۔ میں چوتھا مصرع پڑھداں، تیرے میرے درمیان حسین دا، میرے توں منہ تے ہتھ رکھ، تیرا ہتھ ہٹ ڳیا تاں میں آئندہ تونسے آساں، نہیں تاں باقی زندگی نہ آساں۔ آ میں تیکوں حسین دا ٻہݨا سݨاواں۔ حسین جگ سے حسین بن کے لطیف کیفیتوں سے گزرا۔ شاباش، شاباش۔ تونسہ تاں گھر ہے ذاکری دا، تونسہ تاں گھر ہے شاعری دا۔ سارے ہتھ اچے، حیدری۔ اے معیار ہے نا میرے علاقے دا۔ انہاں پتراں دے شہر ہوون، جوانیاں ماݨو، جگ جگ جیوو۔ فخر جی، تساں روز سن چکوال سݨدے ہو، سن پنڈی سݨدے ہو، آؤ ساݙے گھر اچ سن سݨو۔ تے ویکھیا جی بھئی گھر والے سن کیویں سݨدے نے۔ حسین جگ سے حسین بن کے، سلام ہی ویرݨ۔ حسین جگ سے، کیوں تھکا ٻیٹھیں ویرݨ؟ ٻولیں آ تھوڑا جیہا، او ایویں ٻیٹھیں جیویں خدا نخواستہ بندہ پنڈی چوں پیدل آیا ٻیٹھا ہووے۔ حسین جگ سے حسین، تہاکوں نہیں آکھیا، پچھے ہک عزیز ٻیٹھے، اوکوں آکھیم۔ حسین جگ سے حسین بن کے لطیف کیفیتوں سے گزرا، صحن میں آیا ذرا سا ٹھہرا، رکا چلا پھر دروں سے گزرا۔ شاباش، شاباش، شاباش۔ ہاشمی، حسین اس طرح وی جھولیاں آباد رہندے، دھیاں دے گج ہوندے یار۔ سلام ہے تونسہ تیرے سݨݨ کوں۔ بدر جیویں پیا بھئی، راضی رہویں یار۔ حکم تہاݙے پورے تھی ڳئے۔ حسین جگ سے حسین بن کے، ݙاݙا اتھوں کرسی توں ہتھ میں کوئی تھا نظر آوے۔ حسین جگ سے حسین بن کے لطیف کیفیتوں سے گزرا، صحن میں آیا ذرا سا ٹھہرا، رکا چلا پھر دروں سے گزرا۔ اے منبر دے غلاف وچ میرا ہتھ ہے، میرا ساہ ہی آخری ہووے خمینی جے میں کوڑ ماراں، بندے نہ ٻولݨ دا اپݨا مقدر ہے۔ میں چوتھا مصرع پڑھے، 2.25 لکھ بندہ حیدرآباد تک اٹھی کھڑا تھئے، میں نہیں آہدا بھئی اٹھی کے ٻول، مصرع ضائع نہ کریں۔ حسین جگ سے حسین بن کے لطیف کیفیتوں سے گزرا، صحن میں آیا ذرا سا ٹھہرا، رکا چلا پھر دروں سے گزرا، معلم مکتب الٰہی صحابیوں کی صفوں سے گزرا، بلا جھجک پرسکون ہو کے بڑے بڑوں کے سروں سے گزرا۔ جی مرتضیٰ، جی فخر، جی، جی، جیکوں ہتھ چاوݨا آندے، جیکوں علی بھاندے، او ہتھ چاوے، حیدری۔ نہ، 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 جیڑھا کھاندے ہی علی دے پتراں دا ہے، اوندا ہتھ اچا، حیدری۔ جی بابا، جی بابا، خمینی جیوو، تیرے پنڈال کوں سلام ہے۔ او جیڑھے سامݨے نمازی ٻیٹھے ہو، شالا اے ہتھ اچے رہون۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ صابر، میݙی جند، میں جملہ آکھ ݙیوݨے تے اے تونسہ ہے۔ اتھاں میں اڄ ہی 2 سال بعد آیا کھڑاں۔ کݙی کݙی آناں، ہاں، بڑے کمال لوگ ہن۔ اے بڑے مہمان نواز ہن۔ میری کوتاہی ہے، میری نالائقی ہے۔ اے بھرا ہن میرے، اے میکوں ہر 2، 4 مہینے بعد فون کریندن، سݙیندن۔ میری نالائقی ہے، میں ودا کراچی شراچی ہونداں۔ میں آندا نہیں، میں امام حسین دی قسم ہے، میں 40 سال ٹل لا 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 کے میں ایم اے عربک کیتے، میں فیض یونیورسٹی پڑھے، میں جامعہ جعفریہ پڑھے، میں شہید مطہری پڑھے، میں عربی، اردو، فارسی کتاباں، 21، 22 لکھ روپے دی میں لائبریری بݨائی ہے۔ میں پڑھ پڑھ کے تھک ڳیا، میکوں سمجھ نہیں آئی علی ہے کیا۔ ݙو گٹھاں دا فاصلہ ہے، اتھاں دماغ ہے، اتھاں دل ہے، اتھاں عقل ہے، اتھاں دل ہے، اتھاں ہک الٹا پیالہ ہے جیکوں دماغ آہدن، اتھاں ہک نکا جیہا لوچھڑا ہے جیکوں دل آہدن۔ ہاشمی، پتہ ہی لڳا علی ہے کیا، اتھاں آندا نہیں، اتھوں ویندا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ پیر لڳا ونڄیا بندہ نہیں ٻولیا۔ ہاں، علی، ہاں، علی۔ پورا تونسہ سݨے ادھر۔ ہتھ اچے۔ حق۔ جیڑھے علی کوں حق منیندے انہاں دے ہتھ اچے۔ علی حق۔ جواب ساجد۔ جی۔ جیوو پئے۔ میرے مرشداں دے بھرا ہو تے میرے ہی بھرا ہو۔ جیوو پئے۔ خمینی نعرہ نہیں آیا اڄݨ تئیں۔ ہاں، تھکا ویٹھی تاں میں چھوڑ ݙیواں۔ نہ، نہ، میکوں نعرہ چاہیدا۔ نعرہ، نعرہ۔ رل کے، رل کے۔ حسین جگ سے۔ ہاں، بالکل۔ جہان 30 درس دریکھے ہن، جتھاں وی ونڄ بے بہا پڑھائی ہے۔ پڑھیا ہے متھاں دے نال جاہ سند ملدی، ہوا پڑھائی ہے۔ میکوں ککھاں وچ ملا کریں، ماں علی ولی دی بلا پڑھائی ہے۔ نماز شامل امام کائنی، دھکو تیݙی تاں اکثر یا پڑھائی ہے۔ حسین شامل جو تھئے نماز، رسول ݙساں ولا پڑھائی ہے۔ ہاں، ہاں۔ حسین شامل جو تھئے نماز، رسول ݙساں ولا پڑھائی ہے۔ حاضر جی، پڑھدے پئے۔ پڑھدے پئے۔ کدھر ڳئے؟ اچھا۔ حاضر جی۔ حاضر جی۔ پڑھدے پئے۔ جیویں تیرا حکم ہے، اونویں پڑھدے پئے۔ اے مصرعے پڑھ ڳئی نا۔ حسین جگ سے حسین بن کے، حسین جگ سے حسین بن کے لطیف کیفیتوں سے گزرا۔ صحن میں آیا ذرا سا ٹھہرا، رکا چلا پھر دروں سے گزرا۔ اے جو کیتی ویٹھی ݙس چھڈ ݙے۔ ہیں؟ حسین جگ سے حسین بن کے لطیف کیفیتوں سے گزرا۔ صحن میں آیا ذرا سا ٹھہرا، رکا چلا پھر دروں سے گزرا۔ معلم مکتب الٰہی صحابیوں کی صفوں سے گزرا۔ بلا جھجک پرسکون ہو کے بڑے بڑوں۔ دلاور پیر، تیریاں جتیاں دے ہتھ ساݙا۔ بلا جھجک پرسکون ہو کے، بلا جھجک پر، ہاشمی بھرا جو ہوئے ہو۔ ہاشمی، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا فصل کلمہ پڑھی کھڑا ہے منبر حسین تے، کوڑ ٻولݨ والے دی نسل تے لعنت ہے۔ قدر مسالمہ کھڑا پڑھدا تے استاد کربلائی انڈیا دا ٻہوں وݙا شاعر ہے اوں دور دا، او منبر تے موجود ہے۔ تے جݙاں میں اتھاں پہنچا نا، بلا جھجک پرسکون ہو کے بڑے بڑوں کے سروں سے گزرا، اٹھی کھڑا تھئے۔ میکوں آکھے، شوکت میاں، اب آگے کیا کہو گے؟ میں آکھے، کیا مطلب؟ ارے بھائی، ادب ہے نا، گستاخی ہو جائے گی۔ حسین پشت رسول پہ سوار ہو گیا، لفظ ہی نہیں ہے۔ میں کہہ کہہ کے تھک گیا ہوں، 80 سال کا بندہ ہوں، مجھ سے آج تک نہیں ہوا، کیا کہو گے؟ میں نے کہا، گستاخی بھی نہیں ہوگی، کہوں گا بھی سہی۔ سارے پنڈال توں ہٹ کے، مرتضیٰ، میکوں جناب توں قیمت چاہیدی ہے۔ میں وت مصرع پڑھے تے انڈین شعراء تے پاکستانی سنی شیعہ ہندو مسلم بابا خادم شاہ جیڑھی داد چائی ہے، میکوں بھلدی نہیں۔ میں آکھے کچھ اس طرح، پشت مصطفیٰ پر وہ ابن عبد المناف آیا، فرشتے محسوس کر رہے تھے کلام حق پر غلاف۔ شالا اے ہتھ اچا راہوے، شالا اے معیار قائم راہوے۔ کروڑ سلام ای ویرݨ، ایݙی بے ساختہ داد کوں۔ دروازے دے نیڑے ٻیٹھے ہو، جنہاں دی واقفیت علی نال ہووے، ٻولو حیدری۔ ٹھیک ہے، سانوں گھر وی انجی سݨدے نے، تیری دعا دا صدقہ۔ زوار ساجد، تیری دعا دا صدقہ۔ سانوں گھر والے وی انجی سݨدے نے۔ سلام ہی نہیں، سلام ہی نہیں۔ میں نوکر ہاں، تہاݙی کیا بات اے، انہاں ہتھاں دی کیا بات، انہاں بزرگاں دی۔ او آخری دیوار والا ٻچڑا حسین اس طرح نہیں، کچھ اس طرح پشت مصطفیٰ پر وہ ابن عبد المناف آیا، فرشتے محسوس کر رہے تھے۔ میݙا ٻہوں لاݙلا بھرا ہے جیڑھا اڄ دا ناظم منبر ہے، تے او میکوں ہک سرائیکی سلام دی فرمائش چا کیتی۔ ٹائم میݙے کول باقی وی 8، 10 منٹ بچ ڳئے، ناراض نہ تھیوائے۔ وت زندگی باقی، وت کریں تساں سݙیا، ٹائم نال پڑھایا، پورا ٹائم پڑھساں۔ میں نوکر ہاں بابا، پڑھ گھناں سلام۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ شاباش، شاباش۔ صدقے، صدقے تیرے ٻولݨ توں۔ جی، ٻولیں ہا، ٻولیں ہا تھوڑا جیہاں۔ اللہ اکبر۔ جیڑھے دل وچ علی اکبر دے، سچی ݙس، اے مصرعے سمجھ نہیں آیا۔ اردو پڑھی ہے توں نے ٻولیا، سرائیکی پڑھدا پیاں توں نے ٻولیندا، ہݨ انگریزی پڑھاں۔ جیڑھے دل وچ، ہاں، جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ میݙی اماں دے درجات بلند ہوون۔ میں اتنا ہم، زیادہ زیادہ میں اتنا ہم، جیڑھا میکوں اماں فرمایا ہئی، شوکت بیٹے، دل وچ اللہ رہندے۔ میں ایݙی ساری گفتگو دے وچ، حسین گواہ ہے، پڑھ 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 کے میکوں چشمے لڳ ڳئے۔ میں ڳول ڳول کے تھک ڳیاں تے نتیجہ پیا پڑھداں، جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ ایں پہلے ویرݨ توں لے کے، ایں پہلے ویرݨ توں لے کے، ایں عزت دار میزبان توں لا کے دروازے تائیں، تہاکوں اپݨی اپݨی ماء دی عزت دا واسطہ ای نے، تہاݙا میݙا عقیدہ رلے تاں ضرور ٻولݨے، نہ رلے تاں میں ویندا پیاں۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، اگر دل گھر خدا دا ای ہے تاں اوں دل وچ خدا کائنی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہݨ یار دا پھر جیڑھا نہیں ٻولیا، میں تو گناہ ہی نہیں آندا مجلساں سݨݨ دا۔ جی، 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 حیدری۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جیوو، وسدے رہو۔ یا حق۔ جیڑھے دل وچ علی، جی، مہربانی، ٻہوں شکریہ ویرو۔ شالا اے ماتمی ہتھ اچا راہوی۔ میݙی کمزوری ہے، بندہ اوکھی ڳالھ تے ٻولے۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، اگر دل گھر خدا دا ای ہے، تاں اوں دل وچ۔ 27، 28 جون، تاریخی جلسہ ہاڑ، تلہ گنگ، عزت مآب برادر بزرگ، عالی مرتبت، واجب القدر، جناب زوار ساجد صاحب، جناب زوار فخر صاحب، اے ݙوہیں دے ݙوہیں اتھاں کرتے دھرتے ہن، کم ہی نہ کرݨا ہوندے، بانی میں آپ ہاں۔ اے منتظمین ہن، اے ݙوہیں انتظامیہ ہن، بانی میں آپ ہاں۔ تہاݙا ساریاں دا بانی میں آپ ہاں۔ سارے تشریف گھن آؤ، میں پورے پنڈال کوں دعوت کھڑا ݙیندا، بانی دی حیثیت نال۔ لکھاں واری آؤ، گھر ہے تہاݙا، کروڑ واری بسم اللہ۔ تہاݙیاں جتیاں صاف کریساں، تہاݙیاں دریاں وچھیساں۔ حسین اس طرح نے۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ بیٹا جی، سٹ ڈاؤن پلیز، بیٹا جی، سٹ ڈاؤن۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، اگر دل گھر خدا دا ای ہے تاں اوں دل وچ خدا کائنی۔ کہیں کوں بھول پوندا ہووے، کہیں کوں چھکی آندی ہووے، کہیں کوں قے آندی ہووے، کہیں دا ہاں گھبراندا ہووے، کہیں کوں متلی آندی ہووے، کوئی ٻیٹھے ٻیٹھے ڈھے پوندا ہووے، او ٻاہر لڳا ونڄے۔ میں شعر پڑھوں ہاں، جیکوں علی نی پچدا، او نی بچݨا۔ میں شعر پڑھوں ہاں، جیکوں علی نی پچدا، ٻاہر لڳا ونڄے۔ شعر توں بعد پتہ نی او غریب نال کیا بݨے۔ گرمی ݙاڈھی ہے، متاں چکر آوے، متاں ڈھے پوو، متاں چواوݨا اٹھاوݨا پووے تہاکوں۔ میں کھڑا آہداں، جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، اگر دل گھر خدا دا ای ہے تاں اوں دل وچ خدا کائنی۔ شوکت کھڑا آہدی، کری کوشش بچی بغض علی والی بیماری توں، خدا دے کول وی ایں مرض دا ہݨ تئیں دوا۔ جی مرتضیٰ، جی ساجد، جی، جی ویرݨ، جی، جی، صدقے تونسہ، میݙے پتراں دے شہر ہوون۔ جی صدقے۔ رلو حیدری۔ توں سمجھے کھڑی بھئی توں ذاکر تے احسان کیتی کھڑی۔ اے تیکوں ذاکر آہدے ہتھ چا کے، یا مومن اچ کوئی بندہ آہدے بھئی ہتھ چا کے، ہݨ او ٻچڑا پیا آہدا ہئی ہتھ چا کے، تے ذاکر تے کوئی احسان نہیں تے اساں شروع ہی نہیں کیتا۔ گھن آ قرآن، رکھ میرے سر تے، میکوں نجف گھن ڄل، میں علی دی ضریح تے ہتھ رکھ کے آکھݨ کوں تیار ہاں۔ اے ہتھ چا کے علی علی کرݨا میں شروع نہیں کیتا، اے غدیر اچ محمد شروع۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ ہاں، ہݨ ہاں ٹھرے میرا، ہݨ ہاں ٹھرے ہاشمی میرا۔ جی، پتراں دے شہر آؤں، میرے ٻچڑے جیون۔ صدقے۔ حیدری۔ تے ہیں پاسوں ہک نعرہ آسی تاں میں اڳاں پڑھساں۔ تاکہ حیدری۔ کیا بات ہے؟ جملہ ہک ہور پڑھاں؟ کیا بات ہے؟ ترائے میں چھوڑݨے ہن، ترائے تھی ڳئن۔ میں 3، 4 منٹ بھائی جناب دی اس محبت دی رعایت وچ پڑھدا پیاں۔ آکھاں جملہ؟ اے جݙاں ایݙے سارے بندے ولایت علی دی ولا نال سرشار تھی کے تے جام مودت پی کے تے ہتھ چا کے نعرہ مریندن نا، 14 دی قسم ہے، عرش دیاں بلندیاں تے جبرائیل امین فرشتے کوں کٹھا کر کے آہدے، اوئے جلدی آؤ، زیارت کر گھنو، ہکی جا تے اتنے حلالی ٻیا کتھائیں نہیں لبھݨے۔ حسان، جی میرا ٻچڑا، جی میرا ٻچڑا، تیکوں ہتھ چاوݨا آندے؟ او علی آکھے، حیدری، میں نوکر ہاں تیرا، میں نوکر ہاں تیرا۔ جتی واری آکھ میں پڑھدا رہواں، ایہو جملہ پڑھدا رہواں۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، اگر دل گھر خدا دا ہی ہے، صدقے ہو تیرے سݨن دے، پتراں دے شہر آؤنی وی، ہݨ حسین اس طرح وی، اگر دل گھر خدا دا ہی ہے، تاں اوں دل وچ خدا کائنی۔ ݙو شعر میں پڑھ ڳیا، پنج ٻئے پڑھواں تے یا علی مدد۔ کیا تھئے، پکھا بند تھی ڳئے یا کوئی مسئلہ ہے؟ ٹھیک ہے نا صاحب؟ سارے بندے جو منہ تے جا کیتے، میں آکھے اللہ خیر کرے۔ کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں۔ صدقے تہاݙے ہتھ چاوݨ دے، نمازی ہتھ ہتھیں تسبیحاں تے ہتھ اچے۔ کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں۔ خدا دے کول وی ہیں مرض دا ہݨ تئیں دوا کائنی۔ ہر منکر علی کوں پیا آہداں، کلپ بݨویندا پیاں تے چڑھیندا پیاں۔ ہاں، میرا فون نمبر ہی پورے ملک کول ہے، جیڑھے بندے دی طبیعت خراب تھیوے، نوکر کوں فون کرے، میں حاضر ہاں۔ منبر تے کھڑا آہداں، پلایا کھیر ویہڑے وچ سخی نے ابن ملجم کوں، انسان دا ٻچہ بݨ، علی قاتل کوں نہیں آکھا جو ہݨ تیݙی غذا کائنی۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوں میݙا حق رکھ گھدا یار، جیندی ماں شیعہ ہئی تے اوں ہتھ نہیں چایا۔ جی، جی ویرݨ، جی۔ پچھلے، پچھلے رلو۔ جی ٻچڑا، حسین ہی تیرے وی۔ او بشر یار، سارے میرے ویکھو۔ مک ڳئی۔ راضی رہوے۔ معافی چاہساں بانیان توں۔ عقیل محسن میکوں معاف کریسو بھائی۔ گنجائش اتنی ہے ٹائم دی، میں ݙسائی، میں سفر کرݨے، میں ݙو توں ترائی پڑھ سڳداں۔ چلو حسین اس طرح ہم نے۔ پلایا کھیر ویہڑے وچ سخی نے ابن ملجم کوں، علی قاتل کوں نہیں آکھا، علی قاتل کوں نہیں آکھا جو ہݨ تیݙی غذا کائنی۔ ہک شعر پڑھواں تے بغیر زور دے پڑھواں۔ ہاشمی بھرا، تیݙا ہی امتحان ہے تے میݙے ݙوہیں بھرا آمݨے سامݨے ہیں، تیݙا میݙا امتحان ہے۔ ہک توں کلہا ٻولیں تاں میں شعر پڑھواں۔ وفا دا لفظ غازی نال انج سوہݨا پیا لڳدا ہے، جیویں عباس توں پہلے زمانے تے وفا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ صدقے اور سلام تاں انہاں بزرگاں کوں ہے یار، انہاں پتراں دی خیر ہووے، او پراں کھڑے دروازے تے، تے ہتھ اچے ہن۔ جیوو، جیوو، شالا ماتمی دا ہتھ اچا رہوے، شالا ماتمی کوں تلی نہ کرݨی پووے، ایں ہتھ دی خیر ہووی۔ حیدری۔ وفا دا لفظ غازی نال انج سوہݨا پیا لڳدا ہے، جیویں عباس توں پہلے زمانے تے وفا کائنی۔ ہک قافیہ لکھیا میں ویرݨ۔ خمینی صاحب، جے میں قافیہ کراچی پڑھاں، مثال ݙیندا پیاں، اسلام آباد پڑھاں، تلہ گانگی پڑھاں، انہاں میکوں مجلساں کٹا ݙیوݨیاں۔ زوار ساجد ہی آکھݨا، کوئی سمجھ نہیں کی پڑھیے۔ ٹپیکل لفظ ہے ساݙے علاقے دا، ٻولیا اتھے ہی ویندے۔ اے تونسہ، ڈیرہ غازی خان، کچھی، نوتک، بھائی مرتضیٰ کول، بیہل، بکھر، حد میانوالی۔ میانوالی توں اتھاں تئیں دا لفظ ہے۔ پورے پاکستان اچ صرف ساکوں سمجھ آندی لفظ دی، میں کہیں دی توہین نہیں کریندا پیا۔ میں لفظ ݙس کے داد گھناں تاں میݙی چس مکدی ہے۔ میں لفظ ݙسوں نہیں، پڑھوں ہاں۔ ہک چادر ہئی بتول دی، وچ پنج محمد ہن۔ ہیں ݙاݙا، تیݙا استخارہ نہیں آیا۔ تیں استخارہ کیتے بھائی، ٻولݨے یا نہیں ٻولݨا؟ ظلم کر ݙتی یار، آری چلا ݙتی میݙے سینے تے۔ میں کہ ہک بتول دی چادر ہئی، وچ پنج محمد ہن۔ تے سیݨ ام سلمہ محسوس کیتے، جیڑھا آندے چادر تلے، جیڑھا آندے چادر تلے۔ بی بی رسول دے نیڑے آئی ہے، سلام کر کے پچھس، هل تأذن لي أن أدخل معكم؟ میکوں اجازت ہے میں چادر تلے آ ونڄاں؟ حسین دا واسطہ ای، میݙا ماݨ نہ خراب کرائے۔ میں بالکل ماݨ تے ہجھ رکھ کے نا شعر اتھاں پیا پڑھداں، قرآن سو میں ملتان نہیں وی پڑھیا۔ میݙا ماݨ نہ ضائع کرے، میں لفظ جیڑھا اوکھا ہے، اے بس تہاکوں سمجھ آندے، تساں ٻولیندے ہو، میں ٻولینداں، ساݙے گھر دا لفظ ہے۔ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھ ذالیں دی جا۔ ہائے ہائے، حیدر، حیدر، حیدر۔ صدقے، صدقے۔ نوکر جو تھیو، نوکر جو تھیو۔ جی صدقے، جی، جی، جی صدقے۔ محمد ام سلمہ کوں حکم کیتے ویرو نے بھئی مقرر کر۔ محمد ام سلمہ کوں، جیویں پیا ٻچڑا حسین اس طرح وی۔ محمد ام سلمہ کوں بڑے آرام، جیوو، پورے ملک وچ بݨیندے کھڑے ہو، ایں ذکر کوں جیندے رہو سارے۔ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھ ذالیں دی جا کائنی۔ آخری ݙو شعر، آخری 2 منٹ۔ زندگی باقی، ملاقات باقی، جیندے رہوسے تاں آندے رہسوں۔ ممبر اپݨے بعد پڑھݨ دے حوالے، کل تئیں جیندے رہے، ٹھیک 2 وڄے کل خان گڑھ ملاقاتاں۔ 2 دا مطلب 2 ہے۔ ہاں، میں 2:45 اٹھیا، میں 3 چھوڑ ݙیوݨی۔ مغازی اس طرح نہیں، تیری اپݨی مرضی ہوسی۔ میں 1 وڄ کے 40 منٹ تے تیرے کول ہوساں، بشرط زندگی۔ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھ ذالیں دی جا کائنی۔ خمینی، میرا اے میسج دنیا دے ہر مولوی کوں ݙیویں، بھئی شوکت رضا شوکت تونسے اپݨے گھر بانی مجلس دی حیثیت نال پورے ملک دے پنڈال اچ اعلان کر ڳئے، خدا دی تے علی دی ایں وجہ توں نہیں سمجھ آندی، خدا دی ابتدا کائنی، علی دی انتہا۔ صدقے، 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 صدقے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ حسین اس طرح وی، حسین اس طرح نے۔ شالا اے ہتھ اچے رہن۔ ایندا ناں تونسہ یار، اے گھر ہے ذاکری دا، اے گھر ہے شاعری دا۔ بڑے بڑے شاعر گزرن یار۔ ایں شہر جی، جی ٻچڑا، جتی واری آکھ میں پڑھاں، جتی واری آکھ میں پڑھاں۔ میں صدقے ویرݨ، میں بسم اللہ کراں۔ محمد ام سلمہ کوں ݙوہیں شعر دہریندا پیاں۔ نوکر، نوکر، ݙوہیں شعر دہریندا پیاں۔ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھ ذالیں دی۔ توں رکھ لے، اے وی کوئی ڳل ہے؟ اے ٹر کے آویا تاں وی تیرا، ہݨ تے اݙ کے آ ڳیا۔ تاں پھر آہدے اݙ کے میرے ول آ ڳیا، میں آکھیا ٹر کے آویا تاں وی تیرا۔ محمد ام سلمہ کوں، محمد، اے ایندا کمال نہیں، اے میری غلطی ہے۔ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھئے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھ ذالیں دی جا کائنی۔ خدا دی تے علی دی ایں وجہ توں نہیں سمجھ آندی، خدا دی ابتدا کائنی، علی دی انتہا کائنی۔ بد نصیب ہے او بندہ جیندی ماں شیعہ ہووے تے نہ ٻولے۔ تیݙا میݙا عقیدہ رلے تاں ٻولیں، نہ رلے تاں یا علی مدد، میں ویندا پئیں۔ خدا دی تے علی دی ایں وجہ توں نہیں سمجھ آندی، خدا دی ابتدا کائنی، علی دی انتہا کائنی۔ علی دے عشق وچ اپݨا تاں اے معیار ہے شوکت، جے پیو منکر ہے پیو کائنی، جے ماں منکر ہے۔